ڀورا مان توسان ڳالهه پئي ڪئي نه ته ڊاڪٽر سليم ڏاڍو ڀلو ماڻهو آ. اي ٻيلي سارنگ، هائو، مريضن جو وڏو خيال ٿو رکي. ڊاڪٽر سليم کي چنيسر تنگ پيو ڪري. هن جي لاء ڪجهه نه ڪجهه سوچڻو پوندو. اهو مجيري ٺوڙهو ۽ وڏو نڀاڳو ماڻهو آهي. ڳوٺ منجهه ڪنهن ماڻهوء کي ٺهندو ئي ڪينهي. پر ڀورا ڊاڪٽر جو ساٿ ڏيڻ اسان جو فرض آهي. ۽ هريا ڀريا ان مجيري کي ايڏي طاقت ڪينهي. راڻو ان کي سجهي پيو. راڻي خان سان ته اها ڳالهه ڪئي اٿم. پوء ان ڪوڄاڙو چيو. راڻو چئي ٿو ته توهان سڀ ملي ڪري ڊاڪٽر جي مدد ڪيو. مان به توهان سان گڏ آهيان. ۽ هائو، ائين راڻو مڙس ماڻهو آ، وڙهڻ ۾ هريان ڀريان ڪنڌ ڪين ڪڍائيندو. اٿ ته هلي ڊاڪٽر وٽان چڪر لڳائي اچون. ۽ اوتي ته هلون. هل ته هلون ٿا ۽ پوء راڻي کي به ٻڌائي ڇڏينداسين. اي مورڳو خاصو. اٿ. ۽ هل. ڌيء سکان. جي امان. ڌيء، ڀوري جي ڪنوار لاء ڪپڙا سبائڻا آهن. ڇو امان؟ هنن جلدي شادي ڪرڻ لاء چيو آهي ڇا؟ هائو ڌيء. اڇا، ته پوء ان لاء ته گج ۽ پڙو کپندو. گج نه ڌيء، ڀرت وارو ڪنجرو او کپندو. امان، ان جي ڀرت ڀرڻ ۾ ته ڪافي ٽائيم لڳندو. ڌيء، ڀانيان ٿي ڪنجرو ته پيو آهي، باقي رڳو پڙو ۽ اڀيچڻي وٺڻي پوندي. ٺيڪ آهي امان، اها تياري ڪري ٿا وٺون. امان، ڳهه ته ويچاري مينهان وارا پيا آهن. ها امان. اهو زيور ان ويچاريء کي لکيل ڪين هئا. ها امان، هاڻي اهي ڳالهيون وساري ڇڏ. هاڻي ادا ڀوري کي نئين خوشي ملي آهي. هاڻي اهي پراڻيون ڏکن واريون ڳالهيون نه ڪر. ڌيء، ائين ڳالهه تان ڳالهه نڪتي، تڏهن پچار ڪيم. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.